السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک تے تساں ݙیہدے پئے ہو جناب فور پلر ٹی وی سرائیکستان۔ سئیں کیا حال چال ہن؟ ٹھیک ہو؟ امید ہے تساں بالکل ٹھیک ٹھاک تے خیر خیریت نال ہوسو۔ جی بالکل، ٻہوں ݙیہاڑے تھی ڳئے ہن اور جیویں تہاکوں پتہ ہے کہ ملک دے وچ کرونا وائرس دے حوالے نال ہک افراتفری ہے یا ہک خوف دا عالم ہے۔ لوگ اپݨی اپݨی اتھاں جیڑھی روزمرہ دی زندگی دے انہاں دے کم کار ہن، او رک ڳئے ہن۔ اور اے گورنمنٹ پاکستان نے اناؤنسمنٹ وی کیتی ہے کہ جناب پوری دنیا دے وچ جتھاں کرونا خطرناک حد تکر ودھ ڳئے، جتھاں ڈھیر ساریاں امواتاں تھی ڳئن، موت تھی ڳئی ہے، جتھاں ڈھیر سارے لوگ کرونا وائرس دے نال بیمار تھی چکے ہن، ڈھیر سارے خاندان ہن جیڑھے اجڑ ڳئے ہن۔ عالمی طور تے عالمی معیشت جیڑھی ہے، جیندے نال ملک ہک ٻئے نال جڑے کھڑے ہوندن، ہک ٻئے نال ایکسپورٹ کریندن، امپورٹ کریندن، چیزیں کوں گھندن، وچیندن، جیندے نال ملکیں دی جیڑھی معاشی صورتحال ہے، او چلدی رہ ویندی ہے۔ او کرونا وائرس دی وجہ نال او وی ختم تھی چکی ہے۔ ملک ملکیں کوں کٹیج ڳئن، بند تھی ڳئن، کوئی لین دین وی کائنی پیا تھیندا۔ تے ہیں حوالے نال میں ایہو کجھ آکھساں کہ پاکستان دے وچ کیسز دی جیڑھی شرح ہے، او آہستہ آہستہ ودھدی ویندی ہے۔ حکومت نے لاک ڈاؤن we کیتے، جزوی لاک ڈاؤن اساں آکھ سڳدوں۔ کجھ ٹائم ہوندے، ایندے بعد او کجھ لوگ ودے رہندے ہن، مطلب اتنا او کائنی جیویں اساں کرفیو دا ناں گھندوں کہ مکمل کرفیو لڳ ونڄے، لوگ اپݨے اپݨے گھریں وچ قید تھی ونڄن۔ لیکن پاکستان دی، کیونکہ اتھاں عوام ٻہوں غریب ہے اور او دیہاڑی دار ہے، اور انہیں دی، اگر او کم کار تے نہیں ویندی تے یقیناً اوندے خاندان والے بکھ مردن۔ لیکن ہیں وقت وی جتنے وی دیہاڑی دار مزدور ہن، جتنے وی روزمرہ دے کم کرݨ والے جیڑھے مزدور ہن، فیکٹریاں ہن، او ملاں ہن، او کوئی وی مطلب ورکشاپ ہن، ساریاں بند ہن۔ لوگ واقعی، جیڑھے سرمایہ دار لوگ ہن، او تاں انہاں دے بینک دے وچ سرمایہ بچل ہتھائی اور او استعمال وی کریندے پئن۔ لیکن ڳالھ غریب لوگیں دی، غریب لوگ جیڑھے کہ ٻہوں زیادہ دی تعداد ہے، 70 فیصد زیادہ طبقہ غریب لوگ دے ہن، جنہاں دی دیہاڑی دار او مزدور ہن، مزدوری کرݨ ویندن، مزدوریاں ختم تھی چکے ہن، لوگ پریشان ہن۔ لیکن ڳالھ ولا اوہا ہے کہ زندگی ہے تاں جان ہے تے جہان ہے۔ اگر ایہا زندگی ہی نہ رہسی تاں ول کیا مزدوریاں، کیا کھاوݨ پیوݨ، کیا ٹورے پھیرے تے کیا رشتہ دار تے کیا دوست احباب۔ لہذا گورنمنٹ آف پاکستان دی جیویں ہدایت ہے، اوندے مطابق تساں عمل کرو، اپݨی زندگی کوں محفوظ کرو، اپݨی فیملی، اپݨی خاندان دی زندگی کوں محفوظ کرو، نال دے نال اپݨے تعلق دار دوست احباب دی زندگی کوں محفوظ کرو۔ میں اکثر کݙیں کݙیں جیڑھے میں ٻاہروں نکلدی ہاں تاں میں ݙیہدی ہاں کہ ساݙے نوجوان جیڑھے من چلے ہن، او موٹر سائیکلیں تے موجود ہن، ودے رہندے ہن۔ انہاں کوں کوئی خوف کائنی، او گروہ دی شکل وچ جیڑھے نا ٻیٹھے ہوندن کہیں پلاٹ دے وچ، کہیں دکان دے وچ۔ اے میݙے اکھیں ݙکھیاں حال ہن۔ اے کوئی میں ایہو نہیں کریندی پئی، اپݨے اکھیں دے نال اپݨے شہر دے وچ میں ݙیہدی پئی ہاں۔ بازاراں بالکل بند ہن، میڈیکل سٹور جیویں کھلے پئن، کھاوݨ پیوݨ دے جیڑھا پھل دیاں دکاناں ہن، او کھلیاں پئن۔ لیکن ساݙے جیڑھے نوجوان ہن طبقہ ہے، او آکھݨ نہیں منیندا پیا۔ اور جب او ٻاہر نکلدے، او کیونکہ ڈبل سواری تے وی منع ہے، لیکن او نہیں باز آندے۔ ول اڳوں پولیس کھڑی ہے، آرمی کھڑی ہے، ول انہاں کوں پکڑ تے مرغا بݨیندی ہے تے ول ݙو ترے چھترول لڳدن۔ تے سوشل میڈیا تے ول آکھیا ویندا کہ جناب قانون جیڑھا نا او ظلم کریندا پئے۔ بھئی اڄ اے پہلی دفعہ ݙیہدے پیوں کہ ڈاکٹر، سلام ہے انہیں ڈاکٹریں کوں کہ جیڑھے اپݨی زندگی کوں داؤ تے لا تے کرونا وائرس دے مریضیں دا علاج کریندے پئن۔ او کرونا وائرس کوں جھلیندے پئن اور جیڑھی ساݙی آرمی ہے یا ساݙی پولیس والے ہن، او عوام کوں موت کوں بچاوݨ واسطے ہوں کوں جھلیندے پئن۔ یعنی کہ ہیں وقت آرمی، پولیس دا ادارہ ہے اور ڈاکٹر حضرات، اے سارے رل مل تے عوام کوں بچاوݨ دی کوشش کریندے پئن، انسانیں کوں بچاوݨ دی کوشش کریندے پئن، لیکن ساݙے انسان جیڑھے نا، انہاں دی عقل دے وچ، انہاں دی سمجھ دے وچ اے ڳالھ نہیں پئی آندی۔ تے اللہ تعالیٰ انہاں کوں عقل ݙیوے، انہاں کوں سمجھ ݙیوے۔ اور تساں ݙیہدے پیو کہ گاہے بگاہے ساݙیاں، کرونا وائرس ہک، میں سمجھدی ہاں حالی دی ویکسین تاں تیار نہیں تھی، لیکن احتیاطی تدابیر جیویں آکھیا ڳیا کہ تساں ہتھ دھوو، ہتھیں کوں ہر 5 منٹ بعد صاف کر رکھی رہو، ٻاہروں اگر ویندے پیو تاں ولا واپس آ تے ولا ہتھ دھوو۔ ایویں اگر پنج ٹائم، تساں وضو کریندے ہو نماز دی شکل دے وچ، تے او وی یقیناً تہاݙی سیفٹی واسطے، تہاݙی زندگی واسطے بہترین ہے، حفاظت ہے، کیونکہ اسلام 1400 سال پہلے اے سارا چیزاں تہاکوں ݙسا چکیا ہئی، جیڑھا کہ اڄ تساں کرونا وائرس دی خوف کولوں کرݨ تے مجبور ہوے۔ اور نال دے نال ساݙے اعمال وی انج ہن کہ اساں بجائے شرمندہ تھیوݨ دے، اساں بجائے توبہ کرݨ دے، اڄ وی اساں ہوں کھیر دے وچ پاݨی ملیندے ٻیٹھوں، ہوں ماکھی دے وچ شیرہ ملیندے ٻیٹھوں، ہوں کݨک دے وچ اساں مٹی رلیندے ٻیٹھوں، ہوں مرچیں دے وچ اساں بورا سٹیندے ٻیٹھوں۔ اور جیڑھا ماسک 5 روپے دا ملدا، میں خود گھندی ہامی، 5 روپے دا ہک ہوندا، اور 50 روپے دا میرے خیال اچ یا 150 دا، 150 دا میرے کول ہک ڈبہ ملدا ہی۔ اڄ او ماسک، ہک ماسک 50، 50 روپے اچ ملدا پئے۔ اتوں مصیبت، عذاب ہے، اور تلے لوگ نہیں سدھردے پئے۔ او ڈیٹول دی ہک شیشی جیڑھی کہ 5 روپے دی ملدی، اڄ او 250 دی ملدی پئی ہے۔ خدا دا خوف کائنی رہ ڳیا لوگیں اچ۔ خدا دا بالکل خوف کائنی رہ ڳیا۔ سکھڑیاں اذاناں ݙیوݨ نال جیڑھا نا مصیبتاں نہیں ٹلدیاں۔ تساں سارا ݙینہہ بے ایمانی کرو، تساں سارا ݙینہہ چوری کرو، اوندے بعد رات کوں تساں اذاناں ݙیو۔ میرا رب دلیں دے بھید ڄاݨدے، تہاݙی شہ رگ کوں وی قریب ہے۔ او تاں نیت کوں ڄاݨدے کہ ݙینہہ سارا تساں کیا کریندو، رات دا انہاں کوں جیڑھا نا یاد کریندو۔ ہی وجہ کوں کوئی اثر وی نہیں پیا تھیندا۔ اپݨی نیتاں صحیح کرو، اپݨے ایمان کوں مضبوط کرو، توبہ تائب تھی ونڄو کہ تساں کوئی بے ایمانی نہ کریسو، تساں کوئی چوری نہ کریسو، تساں کوئی جھوٹ نہ لیسو۔ جھوٹ نال چیز وک ضرور ویندی ہے، برکت کائنی راہندی، اور مال حلال نہیں ہوندی، آمدن آوݨ والی حلال وی نہیں ہوندی۔ حلال کھاؤ، آپ وی کھاؤ تے اپݨے ٻالیں کوں وی کھواؤ۔ تے ایہو کجھ میں آکھݨ چاہساں۔ اور کرونا وائرس دے حوالے نال کہیں وی سݨی سݨائی ڳالھ دے اتے تساں بالکل فارورڈ میسج نہ کریسو۔ جیڑھی گورنمنٹ آف پاکستان، وفاق ہووے یا صوبہ ہووے، او اگر اپݨے سرکاری اعداد و شمار دے نال تہاکوں بھیجیندی ہے، کوئی پوسٹ بھیجیندی ہے، تساں ہوں کوں ݙیکھو، نہ کہ اپݨی مرضی دے سݨی سݨائی ڳالھیں دے اتے تساں فارورڈ میسج کریندے ونڄو اور ہک افراتفری، ہک سنسنی خیز ماحول کوں جیڑھا خوف زدہ وچ پیدا کرݨ دی کوشش کرو۔ اچھا، کرونا وائرس دے حوالے نال اے وی ہے کہ ساݙے جیڑھے زائرین ڳئے ہن اور اوندے نال نال او تاں آن the record ہن، او حکومت دی تحویل دے وچ وی ہن، انتظامیہ وی انہاں دے نال ہے، انہاں کوں فل قرنطینہ سینٹر وی منتقل کر ݙتا ڳیا ہے۔ انہاں دی جیڑھی نا میڈیسن وی، انہاں دے علاج معالجہ وی تھیندا پئے۔ انشاءاللہ اللہ کریسی کہ او ٻہوں جلدی ٹھیک تھی تے اپݨے گھریں چ آ ویسن۔ لیکن او لوگ جیڑھے کہ ہوائی جہاز دے ذریعے سعودیہ وچوں ہن، او دبئی دے وچوں ہن، او لندن دے وچوں ہن، او امریکہ وچوں ہن یا کہیں ٻئے ملکیں چوں ہن، انہیں لوگیں دا کوئی اتا پتہ کائنی۔ او لوگ اگر اپݨے آپ کوں رضاکارانہ طور تے ادارے کوں پیش کر ݙیندے، گورنمنٹ کوں پیش کر ݙیندے، اپݨا چیک اپ کرا گھندے، تاں یقیناً او خود وی اور انہیں the family we safe رہندی۔ ہݨ اے ساکوں نہیں پتہ کہ کتنے لوگ ہن جیڑھے آ تے غائب تھی چکے ہن۔ اپݨے او کیڑھے محلے دے ہن، کیڑھی ڳلی دے ہن، کیڑھے شہر دے ہن، کیڑھے صوبے دے ہن، کوئی پتہ کائنی۔ تے اللہ پاک ساکوں ساری ہی مصیبتیں کولوں، انہیں آزمائشیں کولوں محفوظ رکھے۔ اور ہک میسج ٻیا وی میں ݙیوݨ چاہساں، او اے میسج ہے کہ جتنے وی مخیر حضرات ہن، جتنے وی سارے مخیر حضرات ہن، اللہ دا شکر ہے کہ پاکستان دے وچ زکوٰۃ ݙیوݨ دا رواج ہے، غریب the help کرݨ دا، مدد کرݨ دا ٻہوں رواج ہے۔ تے جتنے وی ݙیہاڑی دار لوگ تہاݙے محلیں دے وچ، تہاݙے گھریں دے نال رہندے پئن، تہاݙے شہر دے وچ رہندے پئن، کوشش کرو، کوشش کرو کہ انہاں دی تساں ہیلپ کرو، انہاں کوں راشن دی صورت وچ انہاں کوں ݙیو، تاکہ او اپݨے گھر وچ اپݨے ٻالیں کوں روٹی کھوا سڳن۔ اور نال دے نال اے وی میں گزارش کریساں جو سوشل میڈیا تے ٻہوں سارے اینجھے ویڈیوز اپلوڈ تھین، اینجھے تصویراں اپلوڈ تھین، جتھاں کوئی چیز ݙیندے تساں اللہ دے ناں تے پیو اور نمائش کرویندے پیو، اور او نیکی جیڑھی ہے او کݙہیں قبول وی کائنا تھئی ویسی جیڑھی تساں ݙکھاوے دی کریسو۔ تے فوٹو تے تصویراں تساں اپلوڈ کر تے تساں سوشل میڈیا تے سٹیندے پئے ہوندو، یقین کرو، انہیں چہریں کوں کرو، غور کر تے ݙیکھو، کتنی انہیں دے اندر بے بسی ہوندی ہے، انہیں دی غربت دا کیویں مذاق اݙایا ویندا پیا ہوندے، اور انہیں دے چہرے دے اندر دا کرب تساں اگر ݙیکھو تاں محسوس کریسو۔ اگر خدا نہ خواستہ انہیں دی جاہ تے تساں ہوندے، ول تساں کیا فیل کریسو؟ یقیناً میریاں ڳالھیں تساکوں سمجھ آندیاں پیاں ہوسن، اور انشاءاللہ امید رکھدی ہاں کہ تساں یقیناً ایندے اتے عمل درآمد وی کریسو۔ سیفٹی پہلے ہے۔ جیویں جیویں حکومت ہدایت ݙیوے، اونویں اونویں تساں عمل کرو۔ اپݨے آپ کوں گھریں وچ رکھو، غیر ضروری گھروں ٻاہر نہ نکلو۔ تے انشاءاللہ اے ݙینہہ ضرور ولا ول آسن، جتھاں ڳلیاں دے وچ رونقاں ہوسن، بازاریں دے وچ رونقاں ہوسن، جتھاں شہریں دے وچ رونقاں ہوسن، اور سارے ہک ٻئے نال اونویں محبت نال، پیار نال، اخلاق نال ملدے ودے ہوسن، خوشیاں منیندے ودے ہوسن، زندگی دا کاروبار چلسی انشاءاللہ۔ تے ایندے نال میکوں ݙیسو اجازت، انشاءاللہ زندگی راہسی تاں ول حاضر تھیساں۔